خبر شامل کرتے ہیں تمپ سے۔ ہمارے بیورو چیف بالاچ منصور کی رپورٹ کے مطابق، میونسپل کمیٹی تمپ کی جانب سے فٹ بال اور کرکٹ ٹیموں میں اسپورٹس کٹس تقسیم۔ میونسپل کمیٹی تمپ نے مالی سال 2025-26 کی ترقیاتی اسکیم کے تحت نوجوانوں میں کھیلوں کے فروغ کے لیے ایم سی ایریا آزیان سے کلاہو تک مختلف فٹ بال اور کرکٹ ٹیموں میں اسپورٹس کٹس، فٹ بال، بیٹ اور دیگر کھیلوں کا سامان تقسیم کیا۔ تقریب میونسپل کمیٹی آفس تمپ میں منعقد ہوئی، جس میں چیئرمین میونسپل کمیٹی امین قریش، صدر نیشنل پارٹی تمپ ڈاکٹر نور زمان، وائس چیئرمین حاجی مسلم یعقوب، نیشنل پارٹی تمپ کے جنرل سیکرٹری جہانگیر حفیظ ہوت، لائق سلیم سمیت دیگر سیاسی و سماجی شخصیات اور کھلاڑیوں نے شرکت کی۔ تقریب میں آزیان سے کلاہو تک مختلف علاقوں کی فٹ بال اور کرکٹ ٹیموں کے کھلاڑی شریک ہوئے۔ فٹ بال کی جن ٹیموں میں اسپورٹس کٹس تقسیم کی گئیں، ان میں وفا کلب کونچ قلات، شہید اسماعیل کلب تمپ، سنج کلب تمپ، برمش کلب دازن، ینگ اسٹار کلب تمپ اور سردار کلب تمپ شامل ہیں۔ اسی طرح کرکٹ کی 16 ٹیموں کو بھی کرکٹ کٹس، بیٹ اور بال فراہم کیے گئے، جن میں شہید اکرم کلب تمپ، بلوچ اسٹار میر عیسیٰ کورجو، تیگاب آسیا آباد، یوتھ اسٹار کلب تمپ، سنگت نظر آباد، شہید انور مہر کلب، آزیان کرکٹ کلب، زمران کلاہو، بلوچ اسٹار دازن، مرحوم فدا آسیا آباد، شہید توفیق آسیا آباد کورجو، ینگ اسٹار کلب تمپ، مچکدگ کونچ قلات اور علی جان آسیا آباد شامل ہیں۔ اس موقع پر خطاب کرتے ہوئے چیئرمین میونسپل کمیٹی امین قریش نے کہا کہ نوجوانوں کو صحت مند سرگرمیوں کی جانب راغب کرنا وقت کی اہم ضرورت ہے۔ کھیلوں کے فروغ سے نہ صرف نوجوانوں کی صلاحیتوں میں اضافہ ہوگا، بلکہ وہ منشیات اور دیگر سماجی برائیوں سے بھی محفوظ رہ سکیں گے۔ صدر نیشنل پارٹی تمپ ڈاکٹر نور زمان نے اپنے خطاب میں کہا کہ تمپ میں کھیلوں کے میدان آباد کرنا اور نوجوانوں کو کھیلوں کی سرگرمیوں کی جانب راغب کرنا ہم سب کی مشترکہ ذمہ داری ہے۔ انہوں نے کہا کہ اسپورٹس کے فروغ کے لیے مستقبل میں بھی ایسے اقدامات جاری رکھے جائیں گے تاکہ نوجوان اپنی صلاحیتوں کو مثبت انداز میں بروئے کار لا سکیں۔ علیکم، من جہانگیر حفیظ، نیشنل پارٹی تمپ ءِ جنرل سیکرٹری۔ و مرچیگیں تقریب کہ استیں پمیشکا ایر کنگ بوتا میونسپلٹی کمیٹی تمپ ءِ نیمگا کہ استیں کہ انو سالانہ بجٹ 2025-26 ءِ کہ مئے فنڈ اتکا، آئی ءِ توکا میونسپلٹی کمیٹی ءَ 35 لاکھ کہ استیں آ کرکٹ ءِ مدہ، کرکٹ و فٹبال ءِ مدہ ایر کتا، آنی شرٹ و کٹ و آنی اسپورٹ ءِ انسٹرومنٹ بباں، ہمانی مدہ ایر کتگے۔ و مرچیگی تقریب کہ استیں کوش سلوبیا میونسپلٹی کمیٹی تمپ ءِ ہالا کہ استیں مرچی بوتا۔ و درائیں شرٹ بباں یا کہ چیز بباں، آ درا ہینڈ اوور کتگاں کہ استیں کیپٹناں، آ ٹیم ءِ مردماں۔ و یک لیب ءِ ماحول ءِ توکا کہ استیں شریں فضائے اتکا تمپ ءِ۔ کمو ہراب بو یار۔ ترجیحات ءِ توکا اے چیز بوتا کہ ایم سی حدود ءِ توکا کہ استیں کہ مئے علاقہ ءِ حالاتاں گندے تو ادا منشیات ءِ کہ استیں ریل پیلیں، گونڈو کہ استیں غلطیں صحبتانی توکا روگا ہاں۔ اے سبب ءَ کہ استیں چیئرمین میونسپلٹی کمیٹی تمپ ءَ خاص اے اسکیم ترجیح داتا کہ استیں کہ مردم لیبا و فٹبال و کرکٹ ءَ گوں نزدیکی بکناں و مردم کہ استیں اے چیزا فروغ بدوراں و مردمانی انٹرسٹ و چیز ہمے بباں۔ و ما ہمے توقع کنیں کہ مرچی کہ ما اے شرٹ پرووائیڈ کتگاں، مختلف ٹیمانی توکا اے بھرپور شنی استعمال کناں و مزید کہ استیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیئرمین امین صاحب ءِ دل جہلانکی ءَ منتواراں کہ مئے وڑیں ٹیم یارا سجے علاقہ ءِ ٹیماں کرکٹ بہ بی یا کہ فٹبال بہ بی، چدو ساری ہچ وڑیں وزیر و چیئرمین ءَ نہ داتا۔ اے اولی رندے کہ امین صاحب ءَ مارا بیٹ داتا، کٹ داتا، سجیں گونڈیں مزنیں ٹیماں۔ ما 2012 کرکٹ شروع کتا، ما وتی خرچہ چی کتا۔ اے اولی رندے کہ چیئرمین امین صاحب ءِ نیمگا مارا اے ڈولیں بلائیں پنڈے رستا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما چیئرمین صاحب امین ءِ باز منتوار ایں کہ اولی چکر ایں تاکہ مئے ہوش و آواز ءَ ما سرپد بوتگیں۔ ما ندیستہ تنیگتا کہ آئی ءَ یک چیئرمین بہ بی یا کہ دگہ یک وزیری، آئی ءَ ما دیستہ کہ آئی ءَ کرکٹ ءِ گوں فٹبال ءِ اے وڑیں ذمہ داری زرتا۔ آئی ءَ انو کرکٹ ءِ گوں فٹبال ءِ سجیں کیپٹن لوٹائینتگاں یا یک ءَ و آیانی پلیئر درستاں جرسی و ایدگہ فٹبال وغیرہ ہرچ سامانی بوتا آیاں داتگاں۔ و تقریباً 40 سال منی عمر، من تنیگتا نہ اشکتا کہ تمپ ءِ توکا اے وڑیں پیشکشی بوتا۔ اے یک بلائیں ٹریں دلبڈی یے کہ آئی ءَ وتی یا اے پلیئراں وتی تاثیر ءَ داتا۔ یک بلائیں ٹریں گپے، منتواراں۔ الرحمن الرحیم۔ مرچی 1 تاریخ ءَ مئے ادا پروگرام بنائینتا میونسپل کمیٹی ءِ نیمگا چہ زبردست ادا کرکٹ فٹبال، امین قریش ءِ نیمگا چہ کرکٹ فٹبال ءِ بلائیں یا پروگرام کتگی۔ و چچو تقریباً 22 ٹیم ءَ کٹ داتا، بیٹ، فٹبال، پٹو و بیٹ۔ تقریباً مارا 16، 17 سال ما ادا کرکٹ لیب کنگا، اے وڑے پروگرام، اے وڑے چیز کس نہ داتا۔ اور چونکہ توجہ کرکٹ و فٹبال امین قریش ادا دیگا ہیں، چیئرمین مئے صاحب، اے نیمگا دگہ کس نہ داتا۔ و آؤکیں وقت ہم توقع دارے کہ اے وڑے پروگرام چیز بی، کرکٹ و دیما بروتی، فٹبال و دیما بروتی۔ اے وڑے ترتیب بی و تقریباً فٹبال